السلام عليكم ورحمة الله وبركاته. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദു റാത്തീബ്, ഖസീദത്തുൽ ബുർദ എന്നീ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ നമ്മുടെ മജ്ലിസ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഇൻവൈറ്റ് ചെയ്താൽ വരാൻ ഉദ്ദേശിച്ചവർക്കൊക്കെ വരല്ല. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ. സൗണ്ട് നോക്കല്ലേ? ഇൻഷാ അല്ലാഹ്. إلى حضرة نبينا وشفيعنا محمد مصطفى صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء. والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به
واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا يحيي ويميت وهو شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. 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 يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين.
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي ووصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم وأنبارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسدادهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علب الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده
اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السد منا لا تهتك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا، وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا، وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا، وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد، صلى الله على محمد، صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد، يا رب صل عليه وسلم. അൽഹംദുലില്ലാ, അള്ളാഹുവിൻ്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് നമുക്ക് തന്ന ആയുസ് സമയം എല്ലാം ചിലവഴിച്ചുകൊണ്ട് ഖബറിലേക്ക് ഒരു കൂട്ടുകാരെന്ന് വിശേഷിപ്പിക്കുന്ന ഹദ്ദാദ് റാത്തീബ് നമുക്ക് എല്ലാവർക്കും ചൊല്ലാൻ കഴിഞ്ഞു. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ എന്തെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാം വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കി പെരുമാറാകട്ടെ. ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക്, അതുപോലെ നമ്മൾ മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് എത്തിക്കുമാറാകട്ടെ. ഖബർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഖസിയത്തുൽ മുർദയിലെ രണ്ടാമത്തെ ഫസ്ലാണെന്ന് ചൊല്ലാനുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ്
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم الله اللهم صل اللهم صل وسلم وبارك عليه الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم ليهمين ആണുങ്ങൾ ആരെടുക്കുന്നുണ്ടെങ്കിൽ ജവാബ് ചൊല്ലിക്കൊള്ളി ഇൻഷാ അല്ലാഹ്. فإن أمارتي بالسوء ما تعالت من جهلها بنذير الشيب والحرم مولاي صل دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لهم لا ولا أعدت من الفعل الجميل قيرا ضيف ألم برأسي غير محتشم مولاي صل دائما أبدا حبيبك خير للخلق كلهم ليهم لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدا لي منه بالكتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم من لي برد جماح من غوايتها كما يرد جماح الخيل باللجوم مولاي صل دائما أبدا على حبيبك للخلق كلهم فلا ترم بالمعاصي قصر شهوتها إن الطعام يقاوي الشهوة النهيم مولاي صل وسلم دائما أبدا حبيبك للخلق كلهم
فلا ترم بالمعاصي كسر شهواتها إن الطعام يقوي الشهوات النهيم مولا لم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والنفس كالطفل إن تهمله شب على حب الرضاع وإن تفتمه ينفطم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فاصرف هواها وحاذر أن توليه إن الهوى ما تبى لا يسمي أو يصيمي مولاي دائما أبدا لا حبيبك خير الخلق كلهم وراعيها وهي في الأعمال سائمة وإن هي استحلت المرعى فلا تصيمي مولاي صلي وسلم دائما أبدا على خير الخلق كلهم كم حسنت لذاتا للمرء قاتلة من حيث لم يدري أن السم في الدسم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم فرب مخمصة من واخشى الدسائس من جوع ومن شبع فرب مخمصة شر من التخم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واستفريع الدمع من عين قد امتلأت من المحارم والزم حمية الندم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير
الخلق كلهم ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نستغفر الله من قول بلا عمل لقد نسبت به مثل الذي عقوم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمرتك الخير لكن ما أتمرت به وما استقمت فما قولي لك استقيمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تزودت قبل الموت نافلة ولم أصلي سوى فرض ولم أصوم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير البرى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي دائما أبدا على حبيبك الخلق كلهم آمين الله سبحانه وتعالى قبول ചെയ്യുമാറാകട്ടെ الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദയെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ്
ആരംഭപ്പൂവായ മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദരീങ്ങളുടെ ഒക്കെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം അല്ലാഹുവേ. അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, സഹോദര സഹോദരിമാര്, അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് ഒരുപാട് പേര് മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. ഉപ്പ മരണപ്പെട്ടവര്, ഉമ്മ മരണപ്പെട്ടവര്, അതുപോലെ നമുക്ക് വേണ്ടപ്പെട്ട പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്. അല്ലാഹുവേ, അവരുടെയൊക്കെ ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെയൊക്കെ മിസ്ല സവാബ് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്, ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളൊക്കെ മുത്തുനിധിയോടൊപ്പം റബ്ബേ നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെയൊക്കെ മരണം എവിടെ വെച്ച്, ഏത് സമയം, ഏതവസ്ഥയിലാണെന്ന് ഞങ്ങൾക്കൊരാൾക്ക് പോലും അറിയില്ല. അല്ലാഹുവേ, മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്, ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്, ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണേ റഹ്മാനെ. ലഈനാക്കപ്പെട്ട ഇബ്ലീസിന്റെ കെണിവലകളിൽ നിന്ന് ആ സമയം ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാഹ്. മരണം ഖൈറാകുന്ന സമയത്ത്, നല്ല നേരത്ത്, നല്ല സമയത്ത്, നല്ല പ്രവർത്തികളിൽ ഏർപ്പെടുന്ന സമയത്ത് അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, സഹോദരന്മാര്, സഹോദരിമാരവിടൊക്കെ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും തടസ്സങ്ങളും എല്ലാം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എന്ത് വിഷമമുണ്ടെങ്കിൽ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഹദ്ദാദ് റതീബിൽ ഓരോ അതുകാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് കണ്ണേറ്, നാവേറ്, സിഹ്ർ, പൈശാചികമായ ഷർറുകൾ, ആഫത്ത്, മുസീബത്ത്, എടങ്ങേറുകൾ, അസൂയാലക്കളുടെ അസൂയകളിൽ നിന്ന്, ചതിയന്മാരുടെ ചതികളിൽ നിന്ന്, എല്ലാ കെണിവലകളിൽ നിന്നും അല്ലാഹുവേ ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാക്കണേ റഹ്മാനെ. ഒരു ചതിയിൽ നീ കൊടുത്തു. അങ്ങനെ തുടങ്ങി ഒരുപാട് പ്രയാസങ്ങളിൽ പറഞ്ഞവര് കടന്നു പോകുന്നവരുണ്ട്. അല്ലാഹു എല്ലാം നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നീ നൽകണ റഹ്മാനെ. മക്കളില്ലാതെ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ഖൈറായ മക്കളെ നീ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾക്കുള്ള മക്കളൊക്കെ നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി തരണേ റഹ്മാനെ. ഇരു ലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഗർഭിണികളായ സഹോദരിമാരെ അല്ലാഹുവേ സുഖപ്രസവം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പൂർണ്ണ ആരോഗ്യമുള്ള മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. അംഗവൈകല്യമുള്ള മക്കളെ നീ നൽകല്ല അല്ലാഹ്. ഞങ്ങൾക്കുള്ള മക്കളൊക്കെ നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. മക്കള് കാരണം മറ്റുള്ളവരുടെ മുന്നിൽ തലകുനിക്കേണ്ട ഒരു അവസ്ഥ ഞങ്ങൾക്കൊരാൾക്കും നീ വരുത്തല്ല റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയില്, ഇൽമില്, കുടുംബ ജീവിതത്തിലെ, സമയങ്ങളിലെ, ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ, കച്ചവടത്തിലെ, ബിസിനസ്സില്, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടതിൽ, കൂട്ടുകാരിലെല്ലാവരും നീ ഖൈർ ബറക്കത്തിനെ ഏറ്റി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഹബീബായ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും കാണാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ദിവസവും മുടങ്ങാതെ പങ്കെടുക്കുന്നവരുണ്ട് റഹ്ദാദ് റാത്തീബിൽ രാവിലെ ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകളില്. അല്ലാഹുവേ, അതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. കണ്ടവർക്ക് ഇനിയും ഒരുപാട് തവണ കാണാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ ഇവിടുത്തെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിലൊക്കെ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ എല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഞങ്ങളൊക്കെ മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. കിബിറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഗീബത്ത് പറയാത്ത, നമീമത്ത് പറയാത്ത, കേൾക്കാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. എല്ലാ പാപങ്ങളും നീ പൊറുത്തു തരണേ റഹ്മാനെ. ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടുപുറത്ത് നീ മഫാക്കി തരണേ റഹ്മാനെ.
اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്‌ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്‌ലിസുകൾ നമ്മുടെ മജ്‌ലിസ് ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ നമ്മളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. മജ്‌ലിസുമായി സഹകരിച്ചവർ, ജോലി തിരക്കിണ്ടയിൽ പങ്കെടുത്തവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവർ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതിനൊക്കെ പകരമായിക്കൊണ്ട് അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോകണം. ഖബറിൽ അതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് നൽകുമാറാകട്ടെ, സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നാളെ രാവിലെ ചിലപ്പുണ്ടാവും. രാവിലെ മക്ക സമയം 7-8 മണിക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് ഇതുണ്ടെങ്കിൽ ഉണ്ടാവും. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഉസിക്കും ബിദഅ. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله.